مسکراونا مدینے والے نبی دی سنت ہے، مسکراؤ، خوشی دے آئے بیٹھے ہو، مسکرا کے آکھو سبحان اللہ، مسکراونا مدینے والے نبی دی سنت ہے۔ مدنی سرکار نے پوری 63 سال دی زندگی دے اندر کریں کہہ گا مار کے نہیں کھلے، حضور جب بھی خوشی آندی آئی حضور مسکرا دے آن، حضور مسکرا دے آن، حضور دی مسکراہٹ قربان، حضور دی تبسم دی قربان بنیا۔ سجنو درہ سنو، کائنات دے لوگ مسکراویں، منہ وچ لباں کرن دا امکان ہے، جنہاں زہرا دا ابا مسکراوے منہ وچ نور دیاں لاٹا نکل دیا، نور دیاں لاٹا نکل دیا۔ پریکٹیکل جملہ عرض کرنا چاہنا، ملک عبد الرشید صاحب پریکٹیکل جملہ عرض کرنا چاہنا، اتر دی شیشی ہوئے ڈھکنا کھولو، خوشبو کیڑی شہ دیا سی بولو، دے ویچ نہیں آئے بیٹا، الاؤ تو صحیح، اتر دی خوشبو آسی، کیوں آسی؟ ویچ جو اتر ہے، ویچ جو تے مفتی صاحب، کیا بات، اتر دی شیشی ہوئے ڈھکنا کھولو، خوشبو اتر دی آمنی نا، کیوں آمنی؟ ویچ جو اتر ہے۔ کستوری دی شیشی ہوئے ڈھکنا کھولو، خوشبو کستوری دی آمنی ہے نا، کیوں آمنی ہے؟ ویچ جو کستوری ہے۔ سونے اللہ اتنا بڑا عقل جو عطا فرمائے، تھوڑا جیندا استعمال کرو نا۔ آخر حسین دا نانا جو مسکران دے، نبیان دا نبی جو مسکراویا، منہ وچ نور دا لاٹا نکل دن، مننا پوسی نا نور وچ نور نکل دے، کیا بات ہے صحیح، نور وچ نور نکل دے، نعرہ تکبیر، نعرہ رسالت، عظمت و شان مصطفی، قبلہ سینۃ القرا قاری محمد رمضان سعیدی صاحب زندہ باد۔ عالم دین نوجوان اور الحمدللہ مستند عالم دین مفتی اعظم، ایک جملہ عرض کرنا چاہنا آپ دی موجودگی دے اندر، کائنات دا وجود نہ تھا، میرے نبی دا نور نبوت پہلے موجود آئی، انسانیت دا وجود نہ تھا، میرے نبی دا نور نبوت پہلے موجود آئی، جنات دا وجود نہ تھا، میرے نبی دا نور نبوت پہلے موجود آئی، جبرائیل دے میکائیل دے اسرافیل دے ادرائیل دا نور نہ تھا، میرے نبی دا نور نبوت پہلے موجود آئی، آسمان دے سورج دا وجود نہ ہا، چند نہ ہائی، ستارے نہ ہن، کائنات نہ ہائی، میرے نبی دا نور نبوت پہلے موجود آئی، عرش و کرسی لوہے محفوظ نہ ہن، میرے نبی دا نور نبوت پہلے موجود آئی، کائنات دا وجود نہ ہا، میرے نبی دا نور نبوت پہلے موجود آئی۔ میرے اپنے الفاظ نہیں، اللہ نے اعلان فرمائے قرآن کریم دے اندر، اکھو دے پڑھن چاہے ماں دی قسم ہوئے، جے کہ تو زور دا آکھا چاہے سبحان اللہ دا، اولے اولے ہاں، مہمان شو دے آسے نے پریشان تھی ویسے بھئی، ادھا زور نال سبحان اللہ چاہ کے لے، فرمایا بسم اللہ الرحمن الرحیم، قد جا سبحان اللہ، قد جٹکا مانا اپنی زبانے، قد ہوئے پکی گال ہے، لوہے دے لکیرے، پتھر دے لکیرے، نہ مٹن والی گال ہے، یقیناً کوئی شک نہیں، جا آکم این تو اڈے اندر، تشریف گھنن تو اڈے اندر، 50 سکو دو اکر جملہ عرض کرنا چاہا، تشریف گھنن تو اڈے اندر، این تو اڈے اندر، مولا کتھوں این؟ من اللہ، من اللہ، مین اللہ، اللہ سے، اللہ کلو این، رب کلو این، پروردگار کلو این، قادر مطلق کلو این، ہر عیب ہر کمزوری دو پاک ذات جڑی ہے اون سونے رب کلو این۔ اللہ دا قرآن ایک گل تے دسا، رب کلو جو این کہ جی این، رب کلو جو این کہ جی این، کیا سادی کار این، کیا سادے ورگے ہیں، کیا سادی طرح ہیں؟ اللہ فرمائے دے وہ خبردار، میرے محبوب کو اپنے جیاں آکھن دا دور دی باتیں جائیں دل وے تصور کیتا چانا، قبر دے اندر آمن دی دیرے، فرشتہ کو لوگو تھال نہ کٹو آمن دا، میں کو رب محمد بھی نہ کھائے، کیا ریزلٹ نکلیا؟
سارے محبوب جی نہ کوئی ہا نہ کوئی ہے نہ قیامت تک ہو بولو چاہ یار نہ قیامت تک سارے محبوب جی نہ کوئی ہا نہ کوئی ہے نہ قیامت تک ہو سکدے اللہ نے 14 طبقاں دی کائنات دیا مخلوقاں وچوں سونے کو بنائے تو بے مثل تے بے مثال پائے سارے محبوب دے مقام تک کوئی پہنچ سکدا نہیں آکو تو سنا وچ حول جی آکو سبحان اللہ مہمان عالم دین تشریف فرمائیں کیا اکسن کہ انہاں دے علاقے وچ یوں کو جے اللہ رسول دا ذکر تھی وے تے بولیں دے دھک دھک آئے آکو چا سبحان اللہ فرمایا بسم اللہ الرحمن الرحیم نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون اللہ سبحان اللہ سبحان اللہ اللہ فرمایا سونے میں کو قلم دی قسم ہے جڑی قلم نے لوح محفوظ تے تیری امت دے تقدیراں لکھن ما انت بنعمت ربک بمجنون سونے آپ میں اللہ دے انعام نال اویں کہنی اجی میں کافر بک بک کھڑے کرے نیں تو کو بھولا کھڑے آ دین مجنون کھڑے آ دین سونے میں رب آپ قسم چا کے پیا دا آپ کو میں کہنی میں سونے ول میں کیا ہاں و ان لا کا و من اور ان من بے شک لا من واسطے کاف من سونے آپ کو اتے بے شک میں اللہ نے تو کو لا اجرا او اجر او مقام او شان او عظمت او عزت او رفت او تقدس عطا فرمائے 14 طبقات دی کائنات دی مخلوق رل بنے میں رب آپ گارنٹی پہ دینا شولڈی پہ دینا غیر ممنون پھر بھی تیرے مقام تک نہیں پہنچ سکتے کیوں نہیں پہنچ سکتے کیوں نہیں پہنچ سکتے کیوں نہیں پہنچ سکتے این گلوں ورفعنا لک ذکرک ورفعنا لک ذکرک اللہ فرمائے سونیا آپ دا ذکر آپ دی ذات واسطے میں رب نے اتنا بلند کیتے اتنا بلند کیتے اتنا بلند کیتے کائنات مک سکدی ہے آپ دا ذکر جھکا تھی منڈا دور دی باتیں ولل آخرت خیر لک من الاولا میرا اب آپ گارنٹی پیا دینا ہر آمن والے دیوار کو اگلی دیوار تیار تھا ذکر ودھنے گھٹنا نہیں تو میرے بھائیوں رزلٹ کیا نکلا سارے محبوب جی نہ کوئی ہاں نہ کوئی ہے نہ قیامت تک ہو سکتے سونے پاک نبی صلی اللہ علیہ وسلم میں ہن دی مناسبت نال جو آیات مبارکہ پڑھی سونے پاک نبی صلی اللہ علیہ وسلم جب آپ واپس تشریف کے لائے دیکھو میرے علیہ پاس ہے اللہ نے جب اپنے محبوب کو سیر کرائی معراج کرائی اعراج کرائی سیر کرائی معراج کرائی اعراج کرائی وقت نہیں کہ میں نے بحث کرا کہ سیر کیا ہے معراج کیا ہے اعراج کیا ہے اگلے جملے دے ذرا غور فرماؤ جب حضور واپس تشریف گھینا ہے معراج والی رات آپ حرم شریف دے اندر بیت اللہ دے اندر تشریف فرما گئے سونے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے صبح دی نماز پڑھائیے حضور دے غلام دی تشریف فرمائیں اگے سجے کھبے پیچھے گول تارے دے اندر حضور دے ارد و گرد حضور دے غلام تشریف فرما گئے اللہ دی قسم جب میرے محبوب اپنے غلامہ وچ درمیان وچ تشریف فرما ہوئے نا ایویں سونے لگ دیان ایویں جچ دیان جی میں 14 چندر ستارے اندر سونا لگ دیان اصحابی کنو جو بیئی ہے مقتدی تم ہے تدائی تم حضور تشریف فرما گئے جن حضور نے اپنی نبوت والی زبان دے نال اپنی سیر اپنی معراج اپنی اعراج دا ذکر اپنے غلام دے سامنے نہیں کیتا آمن والا آیا آمن والا آیا کون ہے آمن والا توجہ کون ہے آمن والا کون ہے آمن والا اپنا نہیں پرایا ہے سجن نہیں دشمن ہے اللہ دی وحدانیت دا دشمن ہے حضور دی نبوت دا رسالت دا کمال دا جمال دا سیرت دا صورت دا علم دا مقام دا درجات دا تقدس دا عظمت دا عزت دا رفت دا دشمن ہے بین الاقوامی کافر بین الاقوامی دہشت گرد ابو جہل
ਇਵੇਂ ਆਏ ਅਮਰ ਬਿਨ ਹਸ਼ਾਮ ਆਏ ਹਜ਼ੂਰ ਦੇ ਸਾਹਮਣੇ ਇਵੇਂ ਨਾਲੋਂ ਗੁਜ਼ਰਦੇ ਹੋ ਤਵੱਜੋ ਇਵੇਂ ਨਾਲੋਂ ਗੁਜ਼ਰਦੇ ਹੋਇਆ ਨਾ ਬਤੋਰੇ ਤਨਸ ਬਤੋਰੇ ਤਨਸ ਜਾਣਦੇ ਹੋ ਨਾ ਟਣੋਕ ਬਤੋਰੇ ਟਣੋਕ ਬਤੋਰੇ ਤਨਸ ਟਣੋਕ ਮਾਰਿਓ ਇਵੇਂ ਗੁਜ਼ਰਦੇ ਹੋ ਨਾ ਇਵੇਂ ਤਿਰਛੀ ਅੱਖ ਨਾਲ ਦੇਖ ਕੇ ਰੋਕ ਕੇ ਆਦੇ ਐ ਮੁਹੰਮਦ ਬਿਨ ਅਬਦੁੱਲਾ ਐ ਮੁਹੰਮਦ ਬਿਨ ਕਿਉਂ ਯਾ ਰਸੂਲਲਾ ਵਾਲਾ ਦਾ ਨਾ محمد رسول اللہ والا بھی نہ کیا مطلب یعنی اے اللہ دے رسول حضرت محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالی دے رسول انہاں چیزاں کو نہ منیندا ہا انہاں نہ کہ اے محمد بن عبد اللہ صلی اللہ علیہ وسلم مدنی سرکار دے ایویں نگاہ نبوت نال دیکھا حضور مسکرائے دشمن دی زبان دو تنزیہ جملے نکلن حضور سن کے محسوس نہیں کیتا حضور ناراض نہیں ہوئے اللہ دے محبوب مسکرا پن حضور نے فرمایا جی کیا آکھنا چاہنے سائیاں میں اے پوچھنا چاہنا ایہا جڑی رات گزری اچھا یہ پیسے کٹھے کتے واخر دعوانا ان الحمدللہ رب العالمین ایو کو جیسی آنا کتے اشارہ کافی ہے پورا تا سناو جی خیر سیدھے سادے جلیبی دی طرح جٹ دے جن دی آئی یاری جٹ کو پتا ہے اے جن نے حرکت یہ کدی نہ کری حرکت ضرور ہی کرے سی جن پوچھاؤ کاکیا نا کیا ہی سوچا ہے جن نے نا سیدھا نہ سام انہوں نے کہا چھوڑو یار جڑا ہی ہے یاری چل دی پی ہے ٹھیک ہے انہوں نے کہا نا دس دس سے بھی راجو ہے وہاں کہ میرے نا ہے آپ ہیں جٹا کیا کیا نا ہے میرے آپ ہیں جٹا کیا وہاں کہ ایسے ہی تو ادھا نا کیا ہے وہاں کہ میں نا عبد الرحمن ہے کریم بخش رحیم بخش جو نا ہاں دس سے وہاں کہ ٹھیک ہے کاکاو جٹ دے جن دی یاری چلدے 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 آخر ایک دی وار جھیڑا پہ گیا جٹ کو لگی نا کاوڑ دے چول پہ یہ تب دی چا کے سٹو جن دے گل دے چیخ ماری ہونے چیخ ہے جن سارے کٹھے ہو گئے جٹ دے گیا وہ آکا وہاں ناس تینے گالے میں چاہے چول کائیں پاتی آنکھیں آپ میں وہ ناس ہوئے تینے گال یہ چول کائیں پاتی آنکھیں آپ میں آنکھیں آپ میں پاتی دول مہور مارا بابا ہون آپے گل آپ پاتی وے میں دے بس کریں نا پہ مہون چھڑوے سو جی دے پتا لگ سے نراد میں تیرے میرا چھوٹا پیر آئے میں کوئی احساس ہے مہمان دھیر سر دے تشریف فرما گئے تو ویسے میرے ہوں حق بندے بڑھڑا بنا جو ہم دین ڈھلے تک بٹھا رہے بنیا میں ملک فہیم صاحب دے شکریہ ادا کرے نا نوجوان دے شکریہ ادا کرے نا انہاں نے کہا ٹھیک ہے تو کو پہلے ٹائم دے دینے ہو میں عرض کیتی ہے اور انشاءاللہ ہن تواری توقع کل میں پہلے بس کرے نا جے کا تساں درشی پڑھ دے ہوتا ہوں